Vay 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 vay. Zelefanım zelefanım yar, zelefe azmi vanım yar. Zelefanım zelefanım yar, zemer azmi. Mer zelefanım zelefanım yar. Ay zelefanım zelefanım yar, sino azmi vanım yar. Zelefanım zelefanım yar, Ahmet Azmi vanım yar. Zelefanım zelefanım yar. Ferhan Azmi vanım yar yar. Vay قدرت از سر شواشینو. دوما من اسم من رشت اساس چوبیه. آره احمد. عشیرت آبرادوس یا بشی. احمد 1 میلیون سمخواد را مامین نایب سم به رشت اساس چوبیه مندیلاوی. مام مندی مام نایب و مام علی وای سرچاوا نایب و دست مرا دستی بی هر بشی اه. با رامین سلیمی آه. اره مام نایب سر شوا را بشی. دو حکمت حکمت آه. با میلاد رشیدی. هره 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 آه. وای زلفا من هیرو هیرو. زلفانم زلفانم یار. ای زلفا من هیرو هیرو. زلفی از میوانم یار. ای زلفه مشیابو میرو. زلفانم زلفانم یار. ای زلفه مشیابو میرو. زلفی همه وانم یار. ای زلفانم زلفانم یار، زلفه ازمه وانم یار. زلفانم زلفانم یار. سینو ازمه وانم یار. وای والا من ها بشی. احمد برادوسی احمد برادوسی 500 محسن متیام مالبات صحرایی خیراتنامه علی صحرایی و میوان گلدا مالبات صحرایی گلا خیر بین سرسرا و سرچاوا هر بشین. مخصوص فرد شاوه فرشاد هرکی مدیریت خوشوی آراس با کک ارشاد هرکی وایسانه بشی. از طرف آقای علی مخصوص یاری با آقای نایب دست از سرشافیه وایسان بشه علی حسان نایب اسم به رش عشیر براداسیا هر بشی. ای! ها ها ها. هره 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 ها. جانه جانه آه. ای زلفا من وارا و هرا. زلفانم زلفانم یار. ای زلفا من وارا و هرا. احمد عزمی وانم یار. ای دنیا نو خیر و شرا. زلفانم زلفانم یار. ای دنیا نو خیر و شرا. فرهان عزمی وانم یار یار. ای زلفانم زلفانم یار، زلفه ازمی وانم یار. زلفانم زلفانم یار، احمد ازمی وانم یار. Tellim tellim tellani gidiyor şanim tellani. Tellim tellim tellani. Bezana bezmani. Tellim tellim tellani. Gidiyor canım telani. Tellim tellim tellani. Ey bezana bezmani. با ارشدا ای. مخصوص یاری با کک علی صحرایی سرشاپیه خیراتون کک علی صحرایی سرشاپی وایسانه بشی. هره روش بی دل امری عشه. Dey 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 dey. Tellim qizalım Ay telem telem telane. Tellim qizalım Ay bezara bezmani. Paxıl teşi xurmaya. Ay telem telem telane. Paxıl teşi xurmaya. Ay bezara. Zimanê. Telo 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 ser telo. Telo telo hawa ser telo. Telo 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 ser telo. Ey aşma yaram xargı derdelo. Telo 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 ser telo. Telo telo hawa ser Telo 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 ser telo. Açma yaram qargı der telo. از طرف آقای حافظ خدا نشادیه مخصوص خیراتون آقای نایب اموپور علی صحرایی سرشاپیه تیپا سرشاپیه خیراتون همون میوان آق سقر روز پیه ناداوته گلا خیر بن سر شامان و سر سرا بشید. بله بله، از طرف آقای حافظ، از طرف آقای حافظ. از طرف آقای حافظ خیر هات نمیشن تبای میوان و دعوتیان و تایبت خیر هات نمیشن میوان حاضر میوان تازه هاتی آخ سقل ریدین سپیه ندعوتی میوان دور و نزدیک زحمت کشای هاتی اون هم قدم قدم خیر هاتونه قدم و همویا سروا سرچاوا. مخصوص با فرشاد هرکی. ها. فرشاد هرکی خوشوی آراز خوشوی مخصوص فرهاد موزیک با اره اره فرشاد هرکی خیر بن. وای گرا دیلانا برالو سیاست شو. بله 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 تل مشیا گواد. وای تلو. تل مشیا گواد. وای تلو. سر سرسانده شلویل. وای تلو. سر سرسانده شلویل. وای تلو. وای تل تلو تلو سر تلو açma yaram. آنگی در تلو. وای تل تلو تلو سر تلو. açma yaram. آنگی در تلو. بله، دخواست از سران دخواست از سران دکتره با که نوشاد. دیدی هی. گنده از ما به دوستیان لمن بار یاران آزار گندینو از ما به دوستیان لمن بار یاران آزار رابن عاشق رابن دندان همه با مرگن هوار غم دلم گران چجاران آی نجمان آخ ویلولو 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 ای تو خطور گرد سره ای یاره ورا داره تو خطور گرد سره ای یاره ورا داره برین و بر در واگه دست خودان سره برین و بر در واگه دست خودان سره. ای جان یادم و سلادم دل من هیرو جان یادم و سلادم دل من هیرو سوز بیگر ببیم و من چه جار ناگه من نظره سوز بیگر ببیم و من چه جار ناگه من نظره. خطوره گردن زوری ایولی ورم داری لامویا گردن زوری ایولی ورم داری. مخصوص سلامت آقای حافظ و میوان بی. تو بابا ارتوش. اره احمد آدل امری ها. مام نایب مام نایب بن سر حسن آقای علی و دستمالا دستیوی آقای علی و دستمالا دستیوی دوباره 1 میلیون سم خاطران علی و دستمالا دستیوی حتی نفره بشوبیه مام نایب دوباره سم خاطران علی صحرایی و دستمالا دستیوی علی ماملی و میوان گلدا هاتنی ایل عشیرت حاضر. Xêrata Elî Axê Ramîn. Ê li eşîreta hazir gela xêr bên ser sera û ser çawa. Çolê! Here here here. Şelekîne. Bo mamo, be bo mamo. با گگلی صحرای سرشاپیه. ای به خود باره گردن سره، ای یاره ورم داره. به خود باره گردن سره، ای یاره ورم داره. لاکه دهیونه خوشه تا علاج کماوه خو. لاکه دهیونه خوشه تا علاج کماوه خو. ده تو به جدای خو، ده بگرد از آقای خو. ده تو به جدای خو، ده بگرد از آقای خو. خدای گردن زوری. ای یاره ورم داره. خدای گردن زوری. ای یاره ورم داره. برین و بر درماگه دست خدای نفسری. ای برین و بر درماگه دست خدای نفسری. ای جان یادم و سلادم دل من اینو داره. جان یادم و سلادم دل من اینو داره. ای سوز بیگر ببیم با من چه جان ناگه من از داره. سوز بیگر ببیم با من چه جان ناگه من از داره. ای تو خود داره گردن سره، ای یاره ورم داره. برین و بر درماگه دست خود داره سره. وای جانه که گیرش دل منی بر بشی ها.